بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. أعزائنا الطلاب، درسا جديدا من دروس اللغة الفرنسية للصف الثالث الثانوي عبر مبادرة مسارات. أهلا بكم. طبعا درسنا هو دوسية 3 جولي فيكتوار دوبيي. فهم كتابي. عنوان النص جولي فيكتوار دوبيي، هو عبارة عن سيرة ذاتية طبعا لجولي فيكتوار دوبيي، وهي أول امرأة حصلت على شهادة البكالوريا وأول امرأة حصلت على إجازة في الآداب. طبعا سبق وأن تناولنا هذا النص. الآن سنأخذ ريبوندي بار فري أو فو، أجب بصح أم خطأ على الأسئلة. Il s'agit d'une biographie d'une femme connue. إذا النص يتعلق بسيرة ذاتية لامرأة مشهورة أو امرأة معروفة. طبعا الجواب فري. Julie Victoire d'Aubier était une dentiste française. جولي فيكتوار دوبييه كانت طبيبة أسنان فرنسية. طبعا فو، هي خطأ، هي كانت صحفية فرنسية. Julie Victoire d'Aubier est morte le 26 août 1874. إذا جولي فيكتوار دوبييه توفيت في 26 آب 1874. فري. Julie Victoire d'Aubier est morte décédée. décédée يعني بمعنى توفيت أيضا في عام 1824. أيضا فو، خطأ. لماذا فو؟ لأن هي توفيت في عام 1874 ولكن ولدت في عام 1824، فإذا فو، خطأ. يجب أن ننتبه إلى هذه التواريخ. Elle a étudié le grec et le latin pour présenter le baccalauréat avec son frère. درست الإغريقية واللاتينية لتقديم البكالوريا مع أخيها. طبعا فري. Julie Victoire d'Aubier était la première femme française ayant obtenu le droit de se présenter au baccalauréat. جولي فيكتوار دوبييه كانت أول امرأة فرنسية حصلت على حق التقدم إلى شهادة البكالوريا. طبعا فري. Elle obtient le premier baccalauréat et la première licence ès lettres. إذا حصلت جولي فيكتوار دوبييه على أول شهادة في البكالوريا وأول إجازة في الآداب. أيضا فري. Au début de sa carrière, Julie Victoire d'Aubier a écrit un ouvrage littéraire. في بداية مهنتها، طبعا هي كانت صحفية، جولي فيكتوار دوبييه كتبت عملا أدبيا. مقال. طبعا المقال اسمه المرأة الفقيرة. فري. صح. côtoyer et vu la pauvreté des ouvriers et la triste condition des domestiques. إذن عايشت وشاهدت فقر العمال والوضع الحزين الكئيب للخدم. أيضا فري. طبعا هالشيء هذا هو أو حالة، هذا الشيء اللي شافته من بؤس العمال والفقر والوضع الخدم، أو حالة بأن تكتب مقال تسمى هذه المقال المرأة الفقيرة. La misère des ouvriers de campagne et la triste condition des domestiques a inspiré à Julie Victoire d'Aubier d'écrire son essai La femme pauvre au XIXe siècle. إذن بؤس عمال الريف والوضع الحزين الكئيب لعمال الخدم أوحى لجولي فيكتوار دوبييه أن تكتب مقالتها المرأة الفقيرة في القرن ال19. Elle a étudié des langues étrangères pour présenter le baccalauréat. درست لغات أجنبية لتتقدم إلى البكالوريا. طبعا درست الإغريقية واللاتينية، فإذا فري. Elle a complété sa formation en zoologie, section mammifères et oiseaux. أكملت تأهيلها في علم الحيوان، قسم الثدييات والطيور. فري. صح. طبعا إذا أجانا قسم واحد فتكون الجملة خاطئة. إذا قسم الثدييات والطيور.
Julie Victoire d'Aubier était la première licenciée ès lettres. جولي فيكتوار دوبيه كانت أول مجازة في الآداب، يعني أول امرأة تحصل على إجازة في الآداب. Vrai. Au 19e siècle, l'intitulé du diplôme de licence et du baccalauréat n'existe qu'au masculin. في القرن التاسع عشر عنوان الشهادة الإجازي والبكالوريا، يعني شهادة الإجازي وشهادة البكالوريا لم تكن توجد إلا بالمذكر، يعني بصيغة المذكر، يعني يقول مجاز ولا يقولون مجازة، لأن في ذلك العصر كان على النساء ممنوع أنه تأخذ شهادة. إذن vrai. Au 19e siècle, les cours à la Sorbonne étaient interdits aux hommes mais accessibles aux femmes. في القرن التاسع عشر المحاضرات في جامعة السوربون كانت ممنوعة على الرجال لكنها مسموحة للنساء أو في متناول النساء. طبعا الجملة بالعكس، فوق خطأ، كانت مسموحة للرجال وغير مسموحة للنساء. Au 19e siècle, les cours à la Sorbonne étaient permis aux femmes. المحاضرات في جامعة السوربون كانت مسموحة للنساء. طبعا فوق. Au 19e siècle, les cours à la Sorbonne n'étaient pas permis aux femmes. إذا في القرن التاسع عشر لم تكن المحاضرات في جامعة السوربون مسموحة للنساء. Vrai. Le président français a demandé la création d'une commission de dames. الرئيس الفرنسي طلب تشكيل لجنة من السيدات. طبعا الرئيس الفرنسي طلب تشكيل لجنة من السيدات، فهو الجواب خطأ. ليس الرئيس الفرنسي ولكن المختار، le maire، عمدة باريس. Julie Victoire d'Aubier est sollicitée pour travailler dans cette commission. Julie Victoire d'Aubier طلبت للعمل في هذه اللجنة. طبعا vrai، صح. La commission de dames va examiner les questions relatives à l'enseignement secondaire. لجنة السيدات ستفحص المسائل المتعلقة بالتعليم الثانوي. بالتعليم الثانوي خطأ، لأنه هي طلب منها أن تفحص المسائل المتعلقة في التعليم الابتدائي بريمير، لكن إذا كتبنا سكوندير تصبح الجملة خاطئة. La renommée de Julie Victoire d'Aubier a dépassé toute l'Europe. شهرة جولي فيكتوار دوبيه a dépassé، تجاوزت كل أوروبا. Vrai، صح. Grâce à son travail de journaliste, Victoire d'Aubier est devenue connue dans plusieurs pays, dans toute l'Europe et aux États-Unis. بفضل عملها كصحفية، جولي فيكتوار دوبيه est devenue، أصبحت connue، معروفة، مشهورة، dans plusieurs pays، في عدة بلدان، مثلا dans toute l'Europe، في كل أوروبا، et aux États-Unis، وفي الولايات المتحدة، يعني وصلت شهرتها إلى الولايات المتحدة، إذا تجاوزت أوروبا. Vrai. Joséphine Butler était une féministe anglaise. جوزيفين باتلر كانت ناشطة نسائية إنجليزية. Vrai. Joséphine Butler a traduit certaines œuvres de Julie Victoire d'Aubier. إذا هذه جوزيفين باتلر ترجمت بعض، مكتوب بالكتاب بالنص une partie de، جزءا من. إذا هنا كتبنا certaines، بعض œuvres، أعمال جولي فيكتوار دوبيه، يعني هي لم تترجم كل الأعمال toutes les œuvres، ولكن ترجمت certaines، بعض، une partie، جزء. إذا الجواب vrai. Julie Victoire d'Aubier a revendiqué les droits de la femme d'apprendre et de travailler. Julie Victoire d'Aubier طالبت بحقوق المرأة d'apprendre، بالتعلم، et de travailler، والعمل. Vrai. Elle a déclaré que la femme ne doit pas travailler. صرحت بأن المرأة ne doit pas، لا يجب عليها travailler، أن تعمل. طيب هي طالبت بحقوق المرأة في التعلم والعمل، فإذا الجملة خاطئة هذه.
إذا هي طالبت بأن المرأة تعمل وتتعلم. Victoire d'Aubier est morte avant de voir certains résultats de ses luttes. جولي فيكتوار دوبيه ماتت قبل أن ترى بعض نتائج نضالها. طبعا خطأ، لأن هي شاهدت البعض ولكن لم تشاهد كل نتائج نضالها. Julie Victoire d'Aubier est morte avant de voir tous les résultats de ses luttes. إذا ماتت جولي فيكتوار دوبيه قبل أن ترى كل نتائج نضالها. إذا هنا الجملة vrai صح. Elle est morte avant de voir tous ses rêves se réaliser. إذا ماتت قبل أن ترى كل أحلامها تتحقق. أيضا vrai لأنه هي شاهدت بعض الأمور تحققت. Julie Victoire d'Aubier avait un rôle positif dans la société. جولي فيكتوار دوبيه كان لها دورا إيجابيا في المجتمع. vrai طبعا. Julie Victoire d'Aubier n'a rencontré aucun obstacle durant sa carrière. Julie Victoire d'Aubier n'a rencontré aucun obstacle durant sa carrière. Julie Victoire d'Aubier لم تلتقي، لم يصادفها أي عقبة، أي عائق خلال مهنتها. طبعا الجواب فوق خطأ، لأنه كانت هي بدها تروح تحضر محاضرات سربون، ممنوع عليها تحضر محاضرات، كان في المرأة ممنوع عليها تعمل، ممنوع عليها تتعلم، فإذا كان هناك عوائق كثيرة واجهت جولي فيكتوار دوبيه. Julie Victoire d'Aubier a obtenu une médaille comme récompense. جولي فيكتوار دوبيه حصلت على ميدالية كمكافأة. طبعا vrai صح. Julie Victoire d'Aubier reçoit une médaille pour l'ensemble de son travail et le renom de son auteur. Julie Victoire d'Aubier تلقت ميدالية على مجموع عملها وشهرتها de son auteur ككاتبة. أيضا vrai. طبعا هنا ينتهي درسنا لهذا اليوم. Je vous remercie. شكرا لكم.